Bismillahirrahmanirrahim. El muselsel. Muselselun kul ma ala vasfin eta. Muselsel bêje ew hedisa ku ser wasfekî tê. Mitlu ema wallahi envanil feta. Weka bê ema wallahi mesela tu riwayetkî dibê ema wallahi. Ê berî te wextê riwayetkê gotî ema wallahi. Ê dinê gotî ema wallahi. Werê. Enbanil feta yani exbereni el feta. Dibe ku ser en tev bêj enbanî bes dîsa dibe muselsel. Tev ku gêj feta enbanil feta bo tabi gerek merwî anhu wan gerek tev genc bin wê çaxê yani muselsel ne ku hema kêfa xwe nebêjin. Gerek ew şert ew gerek çî rast be. Rast be nabe. Keda doma mesele dibên wasfa teselsulê galib munqeta. Wasfa teselsulê yani hadis ne munqeta senede hadisê tamam ama çünkü mesela ana bêjim multezemê mekana hebûne. Mesela çi hebê rivayet kiriye yek. Yekî dîj Kabe rivayet kiriye, yekî dî Kabe rivayet nekiriye. Çi mesela Iraqê rivayet kiriye. Ew wasfa teselsulê hat birîn qut bû. Ama doma yani ku dibêjin müselsel galib munqati'in asas min heyth wasf teselsul dibê. Ne ku min heyth sened hadis. كذاك قد حدثنيه قائما عند ورا بيجي مثلا جمرا جو حال كونوي لبيا اف جي مسلسل بحال راوي بيا اما گره تيجي دني را بيجي گره تيجي را بيا بيجي گره ويا را بيا بيجي گره ويا را بيا بيجي بيك قرآن بين را بيجي خوش به تسسق او بعد ان حدثني تبسم بشي جمرا جو تبسم كر گره برا تبسم كر إني تبسم كر يك تبسم نكر أو تسلسل وصف يعني وصفة تسلسلي قطب. المسلسل هو الحديث الذي توارد رجال سنده واحدا فواحدا على حالة واحدة وصفة واحدة. المسلسل أو حديثة توارد كرنه زلامي سنداوي سنداوي يك بشتي يكي لسر حالتك يا سر صفتك. تمام. سواء كانت صفة للرواة قاضي أو صفة صفة راوية أو الإسناد قاضي برا وصفة إسناد بكو أنباني أنباني به ها يجب مثلا بكو تبسمه به راوية يوشخي. وسواء كان مواقع منه في الإسناد في صيغ الأداء أو الإسناد ده قاضي برا صيغ أداء وكا أنباني وكا خبرني وكا حدثني وكا قرأت عليه نوره أم متعلقة بزمن الرواية شو قاضي برا تندري سند ده على قيب زمان الرواية هبه حدثني فلان مثلا في الكعبة أو بزمن شيء زمان مثلا في سنة كذا مكان مثلا بيجي في الكعبة. وسواء كانت أحوال الرواة أو صفاتهم أقوالا أو أحوال الرواة وصفات وان شيء قول بن أم أفعالا شيء فيل بن أو منهما مع شيء هردو. وبهذا يعلن بذيات فازانين كل هذا تعريف الحافظ العراقي وقد اخترناه لأنه جامع مانع من في تعريفه قوتي حافظ العراقي قلتها. تمام. وبهذا يعلم فياتي زانين أن المسلسل من صفات الأسانيد صفات إسنادانه نئمتني بيزه شيفان شي ما سخ تندري إسنادانه نكو بالفعل جرى مثلا زمان روايتي شو بإسناده شو ما إسناده تقول يا مثلا مكان روايتي شو إسناده تقول نكو مثلا بالفعل على نه شخصه نكو تجيب مكان روايتي ما دودا تقول أما متني ظنه وأنه على أنواع هم ده تيزان يكون مثلا مسلسل شو نوعيه؟ الأول التسلسل بأحوال الرواة القولية، مثلا التسلسل بدروم وان قولي حوالي راوية قولي سرقوتني. ومثال ما رواه الترمذي عن معاذ بن جبل رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال له رسول الله معاذ قال يا معاذ إني أحبك. ميزة هي سندي ده نوري هي ناطيمتني يا معاذ ايش تحسكم؟ فقل دبر كل صلاة دوها الميجي بيجة اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك يا ربي. تياردوان بك أعان يعين ويا نوري أعينني نونا وقاتي قد دخل كريم تياردوان بك سر ذكر أخو سر شكر أخو وذكر تبكم شكر تبكم وخشك ترى عبادتك ياردوان بك سر بانا ميزة قلت يا معاذ إني أحبك. رسول الله قلت يا راوية أول فر يعني أصلا إيكو حديث بيجي أول فر رسول الله صلى الله عليه وسلم. فقد تسلسل بقول كل من روازية يكفي حسيس رسول الله قلتنا تسلسل كي قلتنا وأنا أحبك. مثلا إيكو شي حديث رسول الله مثلا حديث يا قلت يا معاذ مثلا معاذ قلت يا رسول الله ما ورايكو كانش إذن ربي يجي أنا وأنا أحبك. إذني وطيك ولا شيء روايتك كان بيجي أنا أحبك كانوا فيها ضوابط. فقال اللهم أعني فقل اللهم أعني أو إني أحبك فقل يعني قال يا معاذ فقل إني. الحديث عن تميم الحديث. الثاني المسلسل بأحوال الرواة الفعلي جاء أحوال واني فعلي. ومثاله ما رواه مسلم عن أبي هريرة رضي الله عنه قال شبك بيدي أبي القاسم صلى الله عليه وسلم. نبي رسول الله صلى الله عليه وسلم دسي خوا تشبيك دسي خوا عليه هو نوري. فقال خلق الله تربتي يوم السبت. وخذ تعالى عردي راسك خقانية ترب يعني أخي الحديث. فإنه تسلسل بتشبيه كل مرات بيد من رواه عن ميزي. هر راوي اكجي روايات كريه دسي خص يعني نكنا رسول الله صلى الله عليه وسلم نكتب إيه رسول الله او ياجي مثلا نكتب او يجب عازرا بيشن او يش هرا بيشن يحبوك اني يحبوك اني يحبوك. ومن هذا النوع ما تسلسل بمصافحه جاء إيه مصافحه جهه فيها تشبيك جانا مثلا بين تشبيك بين مكروه. ناس اذا تخيل بس فيها تفهم تشبيك رسول الله تشبيك كريه. كيف تشبيك شبكة سيدي ها؟ تشبيك شبكة نو نو بس هو يعني لا هو بيت كده هو بيت نريح تخي. نعم. إيه. إذا جانا بين ونكن بين جاز كاست لو تشينزان مو هات يكرني. ومن هذا النوع ما تسلسل بالمصافحة إيه مصافحة وبالعد يا بجماري والأخذ باليد يا مثلا بدأ سيف قلتنا وبدأ سيف قلت ودي على الارتشاج مثلا بدأ سودين السر سري طالب ونحو ذلك. وإلى هذا أشار المصنف بقوله كذاك قد حدثني خامزة فيها باغلي شخصي أوي راوية حال راوية. الثالث المسلسل بالحال القولية والفعلية معا. هم إيه قولي هم فعلي فيها إيه فعلي بقائمة. جاء السياء بحال هم قولي هم فعلي. ومثال ما رواه الحاكم عن أنس رضي الله عنه قال قال الرسول صلى الله عليه وسلم لا يجد العبد حلاوة الإيمان. عبد شيرانة يا إيمان نابينه حتى يؤمن بالقدر حتى إيمان بقدر بين خيره وشره خير قدر شر قدره وحلوه ومره شيرينيه وتعليوي يعني. وقبض الرسول صلى الله عليه وسلم على لحية كتاب الرسول الله في حديث جو رياخ قرت وقال جو آمنت بالقدر خيره وشره وحلوه ومره يعني شيء قضاء تعالى أني سليم تشدبه أسبي أمينه تمام. افیا جا نه جا مثلا که او چیه که خدا یاسکیه بزوره هین کی چیز هنه قدر اضطراری دبی قدر اضطرارش خب مداخله مروات تونه وكا مثلا امري مرف ها وكا يعني اجل قدر اضطرار مثلا زلام چبدي یا پیرک چبدي او قدر اضطرارش خو ذاتن اون وجا قدر كنا اضطراري من او یا سونچ عملي مرفانه ها اما دیساجی گرمر نعم بيبي. فإنه تسلسل بقبض كل من رواتي على لحيته. التسلسل كيه يعني جاء إدنيج مثلا أو جوتيه في شرا جوتيه حديثي أو جوتيه رياخ برتيه وتي آمنت بالقدر خيره وشره وحلوه ومره. تمام. إذا هم فعل هي رجلتين هي هم قول هي آمنت هي. الرابع المسلسل بصفات الرواة القولية هي قولية. ومثال ما رواه الترمذي عن عبد الله بن سلام رضي الله عنه قال قعدنا نفر من أصحاب رسول الله صلى الله عليه وسلم. عبد الله بن سلام بيجي جماعة أصحاب رسول الله رونشتن فتذاكرنا دار خدا ما مذاكرة كر فقلنا ما قول لو نعلم أي الأعمال أحب إلى الله لعملناه. أجر ما زانبونا أي الأعمال قال بيجي أيو چونكي أوي استفهامه لعلم كان تعمل بكجر جملة عمل يعني أي شيء كريه وكريه مفعولين على بينها قال بيجي أي جملة بك يعني شو بتعليق من تعليق لو نعلم أي الأعمال أحب إلى الله لعملناه. مزان بونا كيجا عمل ده محبوب خدای مبيب كنا. فأنزل الله على بنظام الذي عملت كناك يا مثلا استفهام ما قبل عملت كناك ظاهرية المفعولين العالمية مش تحتاج جملة مفعولية. فأنزل الله عز وجل يا رب العالمين نازل كر سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم. تسبيح كتير خدارا شيء آسمان وشيء أرضي أو عزيزة غالب سرهتشية وخي حكمته. يا أيها الذين آمنوا يا إيمان لما تقولون ما لا تفعلون شما تشيكوناكن مدبيش كبر مقت عند الله أن تقولوا ما لا تفعلون تشيكوناكن بين جنب قضاء جزاوي تحصيله. قال ابن سلام. Feqera aleyna Rasul sallallahu aleyhi ve sellem Rasul mera xwend. Ve teselse bi qewli kulli ruwati feqera aleyna filan. İca demek piştî Rasulullah îca kî vê hedîsê riwayet kiriye eyne xwendiye û ji bo ku ê dinê jî bêje feqera aleyna filan. Ji bo ê riwayet ke bêje çünkü ê bêje ê dinê jî xwendiye ji bo ku ê cê riwayet ke bêje ji bo ku dewam bike. Dibêjin esahhul muselsel ev ha. Bin vê el muselsel bi sureti sef. Ne sef ya sef sureti sef ya ne var? Herhalde sef. Yani vê ayetê ne sûrê Sefê. Belê sê sef. Evet. Dibên esahhu el-müselselat elleti yurwa fi dünya el-müselsel bi sureti Sefê. Vê re dibêjin. الخامس المسلسل بصفات الرواة الفعلية. فيها تكرار كده. وذلك كحديث المسلسل بالفقهاء. مثل صفات الرواة الفعلية. وكأي مسألة مسلسل الفقهاء. هو حديث ابن عمر رضي الله عنهما مرفوعا البيعان بالخيار الحديث. نوري. فقد تسلسل برواية الفقهاء مثلا مسلسل برواية الفقهاء وكالحديث المسلسل برواية الحفاظ. يعني خاطر قلت فعلية أنا قلت فعلية ما يعني لو ما قلت خطأ مش يعني بصفات الرواة الفعلية يعني مثلا فعلي يعني بالفعل فخيتي دوان ده يوش أنا قلت الفعلي بر فهمت كيف؟ مثلا أي حفاظة أو القراء أو الكتاب أو نحو ذلك صفات الرواة العلمية يعني وانا علمي أساس. ها؟ السادس المسلسل بصفات الإسناد والرواية. صفات الإسناد والرواية وذلك بأن تتفق الرواة في صيغ الأداء. مثلا تبقى من أخبرني تبقى من أنبأني كقول كل من رواتي سمعته مثلا فلانا ياجي تفقوا تحدثنا وكذا قال أخبرنا أو شهدت على فلان قال شهدت على فلان قال شهدت ونحو ذلك. مفهوم؟ ليش كبني قولي أساس. طيب إسناد ده يا كبني قولي. وإلى هذا يشير المصنف بقول مثل ما والله أنباني الفتى يعني أنبأني الفتى تفقتي أنبأني. دبك أساس فيها تفقت والله. بس أمشي كده يعني بمصنف يجرى أوكي. تمام. السابع المسلسل بزمن الرواية بزمن الرواية. أمشينا وري. ومثاله ما رواه الديلمي عن ابن عباس رضي الله عنهما قال شهدت على رسول الله صلى الله عليه وسلم في يوم عيد فطر. حاضر با رسول الله بوم دروجا عيدا فطري يعني عيد رمضاني. أو حياجي حد بكراوي شبهوي شكاوي أما كسر عيد أما زانك جاي. فلما فرغ من الصلاة وتدل بجاه قد أقبل علينا بوجهه بري خضامه فقال أيها الناس يا إنسانا قد أصبتم خيرا وقنجكي كر والمجاه كر. فمن أحب أن ينصرف فلينصرف. إذ خوازة هرب رهره. ومن أحب أن يقيم حتى يسمع الخطبة فليقيم. إذ خوازة بساكن خطبة كودان كبرى كودان. كان ديما خطبة جمعة خطبة عيدة وقع جمعة نفرس. فقد تسلسل برواية كل من الرواة له في يوم عيد قائلا حدثني فلان في يوم تبقى يوم عيد. يعني مسلسلي بأوية بزماني رجع عيدي بزماني. الثامن التسلسل بالمكان. ومثال ما رواه الديلمي عن ابن عباس رضي الله عنهما قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول الملتزم ملتزم جيكي أرى حجة إبراهيم وحجر الأسود. كعبة خبيغة زالخين بدعاء قبول بن ملتزم موضع يستجاب فيه الدعاء جيكي دعاء قبول بن وما دعا الله في عبد دعوة إلا استجاب له. يعني عبدك له دعوة دعاء كناك إلى خدای تعالى جل قبول كني. قال ابن عباس رضي الله عنهما ابن عباس بيجي فوالله ما دعوت الله عز وجل فيه قط منذ سمعت هذا الحديث إلا استجاب لي. بس بخديك خدا دعاء كناك يج وقت في حسي ساكرية إلا ما يدعم قبول كني. فتسلسل بقول رواتي وأنا ما دعوت الله في بشيء منذ سمعته إلا استجاب لي. طب كان دعائي قبول وبيجي. بيجي بيجي دعاء كني إلا دعاء من قبول كني. وأنواع المسلسل لا تنحصر ششتوي ناقد. كما قال الحافظ بن صلاح شوي قلت وربما وقع تسلسل في معظم الإنسان وقطع في بعض الآخر. مثلا جلك جارة أفربش بتكتير أساس. جلك جارة تسلسل في الإنسان ده هي أما دين كده قفت به. لو ما قلت له غالب أساس قالب قفت به. مفهوم؟ نعم. مدرب ساكن. وآخر دعوانا الحمد لله رب العالمين. هات زيدي تمام أباش. ساكن الموسم. هات زيدي مروش حس أوتكه. تمام.